Audio Jungle. Audio Jungle. The news. Nasirabad جون خالي پيو. We want justice. Nasirabad جي پاس ڪينڊيڊيٽ تعليم جي عزت ڪيو. تعليم جي جو بهانو بند ڪيو. ايس اين آفر آرڊر جاري ڪيو. آفر آرڊر ايس اين اي جو بهانو بند ڪيو. نصيرآباد جي پاس. ناظرين نصيرآباد مان خبر شامل ڪيون ٿا ته تعلقه نصيرآباد جي آء بي اي پاس اميدوارن کي آفر آرڊر نه ڏيڻ خلاف متاثر اميدوارن جو تعلقه ايجوڪيشن آفيس نصيرآباد اڳيان ڌرڻو هنيو ويو. ڌرڻي ۾ شهري اتحاد طرفان عنايت تنيو، جبار آزاد منگي ۽ پي ٽي الف تعلقه نصيرآباد پاران احمد علي واهوچو، عبدالوهاب بروهي، معشوق علي باداڻي ۽ بخت علي جتوئي شرڪت ڪئي. شهري اتحاد نصير آباد پاران آء بي اي ٽيسٽ پاس ڪندڙ 131 اميدوارن کي آفر آرڊر ڏيڻ جو مطالبو ڪيو ويو ۽ هلندڙ تحريڪ ۾ متاثر اميدوارن جو ڀرپور ساٿ ڏيڻ جو اعلان ڪيو ويو. آء بي اي پاس اميدوارن جو سيف الرحمان ڏيپر، عابده چنا، مجاهد حسين جي اڳواڻي ۾ ايس ڊي او آفيس آڏو ڌرڻو. ڌرڻي ۾ شهري اتحاد جا اڳواڻ عنايت تنيو، عبدالجبار منگي، پي ٽي الف جو اڳواڻ معشوق باداڻي يڪجهتي لاء احتجاج ۾ شامل ٿيا. ۽ اسان جي تعلقي سان جيڪو مائٽ. شڪ نه ٿيون آهن ۽ ٻيو جيڪو. جنوري مهيني کان وٺي هڪڙي. ٻيا جيڪي نوجوان رهن ٿا انهن کان افراد جاري نه. مان اهو چوڻ چاهيندس ته اسان جو ملڪ. ۽ First of all.